السلام علیکم۔ مروچی ہمے ٹاپک انت branch of modern physics. Classical physics ہم وانتن، آئی برانچ ہم وانتن، نون ماڈرن فزکس ہم وانن اور ماڈرن فزکس ءِ برانچ ہم وانن۔ یکی، اما گوشت کنن کہ ماڈرن فزکس ءِ برانچ انت، کجام کجام شامل انت؟ نیوکلیر فزکس انت، سولڈ اسٹیٹ فزکس انت، سیمی کنڈکٹر انت، سیمی کنڈکٹر فزکس انت، لو ٹیمپریچر فزکس انت، پارٹیکل فزکس انت، پلازما فزکس انت۔ یک یک اما مچاں سمجھن کہ چی وان اور چون ایشاں ڈیفائن کنن اور پچی کہ ڈیٹیل ءِ تنکا نہ رون، ای تنیا انٹروڈکشن انت، تعریفی یک چی لیکچر انت۔ نوں نیوکلیر فزکس ءَ، نیوکلیر فزکس چی گوشن؟ نیوکلیر شہ ناما ظاہر انت۔ نیوکلیر مطلب نیوکلیس مینز نیوکلیر۔ نیوکلیس ءِ بارا وانگ ءَ ہما گوشن nuclear physics. Study about nucleus. Nucleus ءِ بارا وانگ ءَ چی گوشن؟ Nuclear physics. آئی چی چی وانن؟ آئی ساخت وانن، اسٹرکچر وانن، آئی خاصیت وانن، مینز پراپرٹیز وانن، آئی گوں آدگہ ایٹم ءِ ری ایکشن ءَ چون ری ایکٹ کنت، آئرا وانن، مینز ری ایکشن ءَ۔ یہ ایٹم انت، ایٹم ءِ تہ نیوکلیس انت، نیوکلیس ءِ تہ پروٹون نیوٹرون انت اور شیلز ءِ تہ الیکٹرون انت۔ وقتی کہ نیوکلیس ءِ بارا اسٹڈی کنن، ایشی کجام برانچ ءِ تہ کنن، اما آئرا کنن نیوکلیر فزکس ءِ تہ۔ برانچ ءِ تقسیم کنگ ءِ مقصد ایش انت کہ اما یک چیزے پہ وتی آسانی ءِ خاطرا، علم تو وسیع انت، مچ علما یک مردمے گین کرت نہ کنت۔ ہر مردم جتا جتا فیلڈ ءِ ترا۔ چیزے مردم گوشی من فزکس کنگا اوں، گوشی کجام فزکس؟ گوشی نیوکلیر فزکس۔ چیزے مردم گوشی کہ من سولڈ فزکس ءِ تہ وتی ڈگری کنگا اوں، تو آ کجامی تکاں؟ وتی سولڈ فزکس ءِ تکاں، پرچا کہ سولڈ فزکس ءِ آ جتائیں وانگ، مطلب وسیع انت، سولڈ تہ ہر کرا سولڈ ءِ بارہ اسٹڈی کن، سولڈ ءِ پراپرٹیز اسٹڈی کن۔ نوں سیکنڈ نمبر ایر کناں ما چی ءَ را؟ Solid state of physics. Solid state of physics. Solid شہ ناما ظاہر انت، سخت نہ گوشاں۔ اسٹیٹ مینز حالت ءَ گوشاں۔ آف فزکس مینز ہما چیزاں ما ایشی تہ وانن کہ آ جسمانی طور پر چیاں؟ سخت آں۔ نوں سولڈ فزکس تہ، فزکس ءِ تہ، تہ چارے چی ءَ را کہ سولڈ ءَ را، سولڈ یک انچین اسٹیٹے، آ یک اسپیسیفک اسٹیٹ آف میٹر ءِ، میٹر ءِ یک اسپیسیفک اسٹیٹے۔ ما شمارا گوشت میٹر چی گوشن؟ میٹر ہما چیز کہ ساخت بہ بیت اور ہما چیزاں وزن بہ بی، جاگہ بگی اور وزن بہ بیت، ایشی گوشن میٹر۔ تو سولڈ اسٹیٹ آف فزکس ءِ تہ چیا؟ ایشی ءَ را دومی نام ما چی دین؟ دومی نام ایشی ءَ را دین کنڈینسڈ میٹر فزکس۔ کنڈینس میٹر فزکس پرچا گوشنی؟ پرچا کہ ایشی تھا ایٹمز نا، ایٹمز کنڈینسڈ انت، ایٹمز یک و دومی ءَ کلوزلی مینز نزدیک نزدیک اٹیچ انت۔ فار ایگزامپل یک سولڈ ہے، سولڈ ءِ تھا ایٹم یک شہ دومی ءَ نزدیک انت، مینز یہ ایٹم یک شہ دومی ءَ دور شتہ نہ کننت، وائبریٹ کرتہ کننت۔ اما گوشتہ کنن کہ سولڈ تنیا کجام موشن کنت؟ موشن تو سئے قسم انت، روٹیٹری انت، ٹرانسلیٹری انت، وائبریٹری انت، وائبریٹری انت، اور اے تنیا وائبریٹ کرتہ کننت، یک وتی جاگہ چینج کرتہ کننت، شیدا تنیدا شتہ کننت، شیدا تنیدا شتہ کننت، شیدا تنیدا شتہ کننت، لیکن وتی انرجی ءَ ٹرانسفر، لیکن اے روٹیٹ کرتہ نہ کنن یا سرکولر موو کرتہ نہ کنن، اے تنیا وتی جاگہ وائبریٹ کنن، ٹو اینڈ فرو موشن کننت۔ ششی بعد سیمی کنڈکٹر ایں۔ سیمی کنڈکٹر شہ ناما ظاہر ایں کہ semi means half, half means نیمگ۔ یک چیزے نیم کنڈکٹر ایں۔ کنڈکٹر مینز کرنٹ پاس کنگ۔ Semi conductor. Semi means half, half means آدھا، کنڈکٹر مینز کرنٹ پاس کنگ، پاسنگ آف کرنٹ۔ اے برانچ تا اما ڈیوائس آنا، اما آلات آنا، مینز اما سامان آنا کہ آ اما ڈیلی لائف استعمال بینت، آ شہ چی و جوڑ بہ بینت؟ کنڈکٹر ءَ۔ اما سامانانی بارا، اما چیزانی بارا اسٹڈی کنن۔ مینز اما ڈیوائس آنی بارا اسٹڈی کنن، آ شہ کنڈکٹر جوڑ انت۔ کجام conductor? Semi conductor. Semi conductor یک قسم کنڈکٹر انت، which made by semiconductor. شیشی و پد ہم گوشن لو ٹیمپریچر فزکس، یک دگہ برانچے۔ فزکس یک دگہ برانچے، آرا گوشن لو ٹیمپریچر فزکس۔ ایشی یک دگہ نامے است۔ اے برانچ یک دگہ نامے است، آرا گوشن کیریوجینک۔ کیریوجینک چی؟ کیریوجینک یک یونانی زبان لفظے، شہ یونانی زبان در آتا، مینز گریک زبان در آتا۔ آ شہ یونانی زبان، گریک زبان در آتا، آئی مطلب ایش انت، ایشی مطلب ایش انت کہ پیدا بیگ، چیزے پیدا بیگ اور لو ٹیمپریچر ءَ، مینز آئی تا چی ہیٹ انت، گرمی انت، آ کم بہ بیت۔ مینز لو ٹیمپریچر ءَ پارٹیکل فزکس انت۔ پارٹیکل فزکس ہما برانچ انت کہ آئی تا ہما ایلیمنٹری پارٹیکل ءِ بارہ ءَ وانن۔ ایلیمنٹری پارٹیکل کجام پارٹیکل ءَ گوشنت؟ ہما گوشن فنڈامنٹل پارٹیکل۔ کجام پارٹیکل؟ فنڈامنٹل۔ فنڈامنٹل اردو ءِ تہ گوشن بنیادی ءَ۔ تو بنیادی پارٹیکل ءِ بارہ ءَ وانگ مینز الیکٹران، پروٹون اور نیوٹران بنیادی پارٹیکل انت۔ اما سمجھنے کہ بنیادی پارٹیکل آوانی بارہ ءَ اسٹڈی ءَ چی گوشن؟ Particle physics. تو لاسٹ ہمے پلازما فزکس انت۔ پلازما فزکس ءَ ما گوشن fourth state of matter. Fourth state of matter پچی گوشنی؟ اما زانن کہ میٹر چنکہ اسٹیٹ انت؟ پیشا گوشتن سئے انت، نون چارمی جوڑ بو۔ سئے ات کجام کجام اتن؟ گیس اتت، لکوڈ اتت اور سولڈ اتت۔ نون فورتھ اسٹیٹ آف میٹر انت، fourth state of matter plasma انت اور پلازما آئونک اسٹیٹ ہم گوشنت۔ پچے آئونک اسٹیٹ گوشنت؟ پچے کہ ایشی تا میٹر ءَ ہیٹ کنئے، ہیٹ کنئے، ہیٹ کنگ ءَ پد میٹر ءِ ایٹم ءَ یک الیکٹران در کپی اور یہ الیکٹران در کپت، یہ پازیٹیو ایں، یک الیکٹران چو در کپت، الیکٹرانی در کپت تو ایٹم کنورٹ بی آئونک فارم ءِ تا، مینز ایشی تا چارج کیت۔ کجام چارج؟ وقتی کہ ایٹم ءَ دنت، ایٹم ہرچی بہ بی، ایٹم وتی الیکٹران دات، ایٹم سرا پازیٹیو چارج کیت۔ ٹھیک ہے، الیکٹرون دنتے پازیٹیو چارج کے سرے۔ تو پدا اما دیما اشرا اسٹڈی کن چون پازیٹیو چارج کیت۔ یہ فی الحال اما ادا انچو انڈیکیٹ کو، اما انچو اشارہ ادا آ بارے تا۔ نوں کہ fourth state of matter means plasma, plasma ءِ پیدا بیگ، پروڈکشن، پلازما ءِ آیونک اسٹیٹ، اے مچ اسٹڈی ءِ بیان پلازما فزکس ءِ تہا۔